салом алейкум бародарон ва хоҳарони азиз, хуш омадед ба канали Ҳамнаво. Бо шумо ҳастам Али Акбар. имрӯз як мавзӯи ҷолиб гирифтем ки бо номи суҳбати озод бо ситораҳои тоҷик ва якум хостем аз як марде ки тамоми мардуми ватани азизамонро механдонаду дилашонро шод мегардонад, бо лаҳзаҳои гуворо бо акаи Холмуроди Сиддиқ суҳбати озод дорем. омода бошед, якум дар видео лайк монед ва видеоро худи ҳозир дар имо ва дигар шабакаҳои иҷтимоӣ паҳн кунед. баъдан ба ҳазур тамошо кунед. мегзарем ба видео. салом алейкум ака. салом алейкум бародарон, як бори дигар хуш омадед ба канали Ҳамнаво. имрӯз мо меҳмон дорем аз лаҳзаҳои гуворо. ин шахси бузургро мешиносед ва тамоми мардуми ватани азизамонро механдонанду дилашонро шод мегардонанд. акаи Холмурод, хуш омадед ба канали Ҳамнаво. ташаккури зиёд ки сухани моро рад накардем ва хостем ки мо бо акаи Холмуроди Сиддиқ як суҳбати озод гузаронем. бародару ҳамаи шумо мешиносед ва албатта ки якум саволмон аз ҳамин аст ки камтар дар бораи худатон маълумот медиҳед ака. аввало канали шумои Ҳамнаворо табрик мекунем. шумо ки садсолаҳо умр бинед, яъне ки тамошобино ҳамеша аз шумо баҳраҳо баранд, номаълумиҳои зиндагӣ аз шумо омӯзанд. баъд дар бораи худам ки мо ҷура ба синфи тамом кардани хатм кардани синфи 10, яъне ки мактаби миёна ба институти санъат омадем. он вақт институти санъат набуду, дар назди институти педагогӣ як факултети вай буд, санъат. اونجا داخل شدیم، یک سال اونجا خوندیم که از مسکو کمیسیون اومدن، یعنی که دیدن هنرهای ما را بعد تکلیف کردن مسکو. ما 5 سال جلو در مسکو، شهر مسکو، در انستیتوت تئاتری شهر مسکو، یعنی گیتس میگن به نام لینچارسکی. اونجا همراهی با نصرالدین تمام کردیم. بعد از خط بیای اومدیم تاجیکستان عزیز آفتابروی خودمون، ما را روان کردن به تئاتر جوانان. الان دیگر همون سال ما در همونجا همچون در پیشا فعالیت میکنیم تا امروز. زنده باشین. تشکر زیاد. صحنه‌های شما در کجا بسیارتر تهیه میشود؟ صحنه‌های ما موافق همون نمایشنامه، همون صحنه‌ای که ما میگیریم بعد میبینیم که همین در کجا ما بیشتر گیریم که همون جایی که ما انتخاب کردیم همه ما با تماشاچی یاردم کند، یعنی که یاری رسانند. من بعضی صحنه‌های هست که در قشلاق جای‌ها میگیریم چون که همون چیز قشلاق اینجا تو راست میاد. انا بعضی هستن که در شهر، بعضی که در کبریتو، بعضی صحنه‌های هستن که در دشت‌ها، یا که من برف در کار باشد میریم طرف زیدی موبایل برفا رو بگیریم. اگر که بارون باشد روزای بارونه انتظار میشویم. در تمام همین یا که گرد نوای پایتخت عزیزمون و خودی پایتخت عزیزمون. بعد بسیار جا سفر کردیم، سفرهای من ترکیه کردیم، هندوستان کردیم و عربستان، که دبی رفتیم. هر کجایی که رفتیم هم تو رفته تماشا کردیم، آمادگی نیستیم. رفتیم هم تماشا کردیم، هم یک صحنه‌چه همونجا پیشکش کردیم برای تماشابینای عزیز خودمون که بعضیشون رفتن نمیتونن، همه رفتن نمیتونن. بعد میبینن همون زیبایی همون شهر، هم بحرای، هم قصه هایی که میبینن در حالت زبان دونستن با چی حالت‌ها گرفتار میشد آدم. اینم یک درس تربیتی که آدم باید تمام زبان‌های دیگر بیاموزد. زبان انگلیسی، روسی، خیتایی، خلاصه زبان‌ها بسیار داری با نقصر که کجایی رفتی دیگه در نمیمونی. آیا در مثال صحنه‌ها میشود، در اون صحنه‌هایی که مثال میزنن یگان شپلاق میزنن اونها ایراستی میشود؟ از طرف من نه، لیکن از طرف نصرالدین ها. همین وقتی هم صحنه که در کاری که باید منم ساز کنم تنگیم کی پیدا میشد. انا همونجا ما یک دو بار میگید که کنی گابزن و میگید که من تاغوش کو که میگم من این تراکتور من اینجا کماز همین کدامش یک میگذارد. من تراکتور من کماز همین کدامش یک چهارراه کدامش یک میگذارد. آوای میگید چی جمشید تنگیم
ابله در اینجا تنگیم نیست چخیل بعد 3-4 بار که ما میگیم که وحید میگوید که تنگیم وای پدرش رو بازی میکنند بعد نصیری کارش میبینه اونجا بعد سرچه باید گفت که آخه تو اینجا نیست تنگیم یا با یک استکک زدم کو اینجا نصیری چنان زد که جمشید همین پای پنجه یک هفته بخیل مونده منم موند ممکن بچه های خودش خیلی زدگی نباشد انا گو خیلی خیلی میشد یک کیفیت میبینید که همراه میزنی گرچه خفه هم شود لیکن همه شپلوق میزنی اگه وقت میشد که بازی میکنی میشد که منم چه منم میشد که منم پدرم زده منم میگه ایش بازی اما صدا اینا اصلا گذاشتم شده باور میکنن برای که این زده نمیکنه فهم خلو که زدق باید با چشم تری آیا یگان صحنه هسته که در پیشکش مخلصان نگشته است برای تماشابینان کانال همنوا یک پیشکش میکردیم یعنی که هم سیدرش بوده نقل کنن هست یک در برای همنوا یک پدر یک کتاب خودش میخوند بعد با پسرش یعنی که میگوید که همین کتاب خونده برو و پول میپرسد که پدر من یک 10 سوم در کار من میگه من 10 سوم میتیم لیکن با شرطی که من کتابی منم خوندگی است که من مثال کردم کتابی منم شاهنامه خون 10 سوم در نوبت شاهنامه خون آباد 10 سوم در نوبت بعد این میگه خیلی نه خیلی من سوم نمیتیم میخونی سوم میتیم نمیخونی سوم نیست انا بعد خلاصه دیگه زیق میشد میرد که پیش که مادرش میگفت ها چه بعد توی خیلی زیق این پدر پرسیدیم که 10 سوم گفت شاهنامه خون تو شاهنامه من میخونم که کاری گوش کن شاهنامه من خوندگی شاهنامه من تو وحمی 100 دکره سر و جمع کردن که کوتاه کرد همش میفهمونم چرا پدر داخل که من خوندگی بعد از اول شاهنامه هم قصه ها رو نقل کردن مادر یک تا میره قریب همه شاهنامه نقل میکنن این همش فهمیده میگیرید و میگه پیش پدر که خوندم من کتابه پدر خوندی؟ درست میگویی؟ درست که من صوتی داد بعد خیلی پدر از اول تا آخر شاهنامه همون یک تا همون حالات رو میپرسده که همه سوالو برای جواب میتید خانزان آفرین ولی که تو کتاب نخوندید ده چه؟ شما کجا میدونید؟ اگر تو کتاب بخوندی من هم موبایل کتاب یا 10 سوم موندی میدم انا میفهمی که تو کتاب خوندی خودت تو کسی نقل کردی انا مثلا این صحنه را اگر که با بناور گیریم یک عجایب میکنیم برای که اونجا ما حوض حالت نقش گفته شدم شما با اونجا باز ابراز مادر زیاد میکنیم مادر بسیار از پسی پسر کوخی پدر با روشن‌تر میکنیم دوستان عزیز این صحبت اولین ما بود اما آخرین نیست ما با اکای خالمراد در آینده نقشه های خوب داریم شما تنها دستگیری رو پیش کنید و ما با شما همکاری میکنیم آیا شما راضی میشوید با کانال همنوا همکاری کنیم همکاری میکنیم دستگیری میکنیم من گفتم که 100 سالها شما یعنی که همنوا نوای شما همیشه با صدا بدید یعنی که مردم یعنی که تماشاگر با اسمت شما بیشتر جمع شوند و در اونجا ما اشتراک کنیم که باز پرمضمونتر گذرد همنوا همراز شماست سلامت باشید زنده باشید مخلصانی کانالی همنوا بگذار کانال همنوای شما رنگی لحظه گورا دائما دوام دارد داشته باشد